تک‌نوازان. برنامهٔ شمارهٔ 576. در این برنامه هنرمندان همایون خرم، جلیل شهناز و رضا صیرفی قسمت‌هایی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 576 تکنوازان.